بسم الله الرحمن الرحيم. بہت منو کیا بات ہے ماشاءاللہ سارے قابل عزت قابل احترام سردار منو خان گرمانی صاحب سارے پنڈال چ آ گئے اسا انہاں نو ویلکم آ گئے دل دی اٹھا کے رہیے نا انہاں دا شکریہ ادا کرندے ہیں شاباش شاباش शाबाश क्या बात है चलो बताओ